ثقافتانی دنیا ءِ کہ استیں، ما گوشاں ثقافت ءِ امام ایں۔ ہاں۔ و مئے بدقسمتی کہ مارا میوزیم ہی نیست۔ نیست، ہاں۔ ما مہرگڑھ ءِ سرا فخر کناں، ہاں۔ لیکن مہرگڑھ ءِ کہ استیں چیز یا کیچ ءَ چہ در اتکگیں چیز یا نال ءَ چہ در اتکگیں چیز یا دگہ جاگہ چہ در اتکگیں چیز محفوظ نہ۔ محفوظ نہ۔ اے چیزی کراچی ءِ ہیروز ہستاں، ہمے کہ شاعر ہستاں، ہمے کہ ادیب ہستاں، ہمے کہ سنگر ہستاں، اشانی کہ استیں باید ہمیش مردم ضرور کلچر ءِ بارہ چیزی نہ چیزی مردم کم کہ بگندے کسی انٹرسٹ شوق ایں، ہاں۔ ترا کانٹیکٹ بکن، باندا منا کانٹیکٹ بکن۔ ہسٹری میکر بلوچی۔ کنا دنیا ءِ توکا یک پروٹوکول اے، آ کہ استیں دوئیں نیمگاں بی، آ ایشی کہ تو اگر روے، ہاں۔ ترا وتی مہمان کن، تری لک آفٹر کن، لیکن تئی ٹکٹ وتی بی، تئی فیس تئی وتی بی۔ جی، جی۔ تو لہذا اے چیز کہ استیں تئی وتی ہما مردماں ما انگا ہانا گوشیں کہ واجہ شما کہ استیں، انگا کوشش بکنے وتی آرٹسٹاں پد بجنے، آنا بلوٹائنے، آنی پروگرام بکنے۔ انچو کہ واجہ دے گپ دپائیں، مطلب کلچر ءِ ایجوکیشن ہم المی انت، انچو کہ ما بازیں چیزاں سرپد ایں، بلے آہانی اہمیت نہ زانیں۔ جی۔ مطلب سرکاری سرپرستی حسابا کہ سلیبس نصاب توکا کس کلچر و بلوچستان ءِ کلچر و بلوچستان ءِ تہذیب ءِ وائنگ و آہانی شخصیت کہ بباں یا انکن یا کلچرل سائٹ باں آہانی بابتا یا ہما سرکردیں کردار بوتگ آہانی بابتا اے وڑیں چیز نہ گندگا ایں۔ و اے حوالہ تو چوشے کہ حکومت ءِ اگاں سرپرستی بی انٹر ءِ سطح، میٹرک ءِ سطح یا کسانیں پرائمری سطح، ادے تہذیب، کلچر، ادے مختلف ہر تہذیب بی، ہر کلچر بی، بلوچستان ءِ خاص کر، اے باید وائنگ بنت تاکہ مردم اے چیزاں ماری احساس کن تو آئی اہمیت زان۔ جی۔ اگاں نہ زان، سرپد نہ تو آ چیز گندی چگل داں، کوہنیں چیزے آئی اہمیت نہ زان، نہ میوزیم ءِ قدر زان، نہ آ نیمگا پٹ و پول ءِ دو بدن۔ جی۔ اے بابت چے گوشے کہ چوشیں چیز بوگا نہ منی علم۔ منی خیال ءَ واجہ اے وڑیں چیز نیست۔ فرض کہ مئے ہمے کہ فائن آرٹس ءِ مختلف ڈپارٹمنٹ ایں، ہاں۔ بلوچستان یونیورسٹی، وومن یونیورسٹی، ہاں۔ I T university. جی، جی۔ اے تو اے شعبہ کنگا، لیکن ایشی کہ اوورآل کلچر ءِ حوالہ تو گپ جنگا، منی خیال ءَ پاکستان ءِ توکا شاید منی خیال گوشی کہ اولی پرائیویٹ اگر ادارے جوڑ بوتا آ کہ استیں لاہور ءَ۔ لاہور، جی۔ کہ آ کلچر و آرٹس ہمیشہ وانینی، آئی ءِ کہ استیں پرنسپل ہما ایں، آئی ہما زالا جوڑ کتگ کہ پروفیسر ساجدہ ونڈل آئی نام ایں۔ جی، جی۔ آ کہ استیں نیشنل کالج آف آرٹس ءِ پرنسپل بوتا۔ جی، جی۔ تو انو آئی جوڑ کتگ، لیکن گوشگ ءِ مقصد تئی گپ صحیح ایں۔ باید ہمیش کہ ہمے کہ مئے ہرچی ہیروز ہستاں، ہمے کہ شاعر ہستاں، ہمے کہ ادیب ہستاں، ہمے کہ سنگر ہستاں، اشانی کہ استیں، باید ہمیش سر ڈاکومنٹری جوڑ، کلچر سائٹ ہستاں، ہاں۔ ڈاکومنٹری جوڑ بی۔ ہاں، پروگرام بی۔ مخلوقات را، اسپیشلی میوزیم، انچیں چیزے کہ اگر آ تئی جوڑ بہ بی تو آئی ءَ را مردمان ایجوکیٹ کت۔ جی، جی۔ اور دومی مئے کہ استیں ہما پرفارمنس ءِ حوالہ، اگر ما پروگرام کناں، ظاہر ہے ہر جاگہ کناں مردم سرپد بنت۔ ہاں۔ او مثال طور مئے پی ٹی وی بولان ءِ، اے بلائیں رول ایں مئے کلچر ءِ دیمے برگ ءَ۔ جی، جی۔ پیشا تہنا ریڈیو پاکستان بوتا، پدا پی ٹی وی کہ جوڑ بوتا، یک بلائیں چینج اتکا۔ جی، جی۔ نو دومی کہ استیں مئے بلوچی چینل ایں، وش چینل ایں، ہاں۔ آئی یک بلائیں رول ایں۔ تو مطلب ایش کہ گورنمنٹ ءِ سطح نہیں، پرائیویٹ سطح مردم کنگا۔ جی۔ و منی خیال ءَ ایجوکیٹ ہم کنگا، فرض کہ من تو انو اے گپاں ضرور کلچر ءِ بارہ چیزی نہ چیزی مردم کم کہ بگندے، ہاں۔ کسی انٹرسٹ شوق ایں، ہاں۔ ترا کانٹیکٹ بکن، باندا منا کانٹیکٹ بکن، اے کتاب ءَ بلوٹی۔ ہاں۔ ہمے وڑا اگاں وش ءِ توکا ڈسکشن بی تو آہوں یک انچیں چیزی کہ مردم ریسپانس کنن۔ ہاں۔ تو اے شریں چیز ایں۔ جی واجہ۔ انچو کہ واجہ تئی ادارہ ءِ توکا مطلب شے کہ تو انچیں آرٹسٹے بوتا یا پینٹرے بوتا، تو دری ملکاں یا کہ ملک ءِ تہا کس کراچی، لاہور ءَ دیم داتا، اے وڑیں سلسلہ بوتا کہ داخلہ بی، اسکالرشپ، اے وڑیں چیزی سلسلہ بوتا؟ ایشی ءَ زاہد جان بدقسمتی انوں من نزانیں ما چے بگوشیں، بہرحال ما ہمے ٹائم ءَ کہ این سی اے بورڈ آف گورنر ممبر اتوں۔ ہاں۔ اور زبیدہ جلال کہ است فیڈرل منسٹر، ظاہر ہے ما ہمائی recommendation college of? National college of arts, ہاں، لاہور۔ لاہور۔ آ یک مستریں ادارہ ایں، جی۔ پاکستان ءِ، اور سکیں قدیم تریں ادارہ ایں، انٹرنیشنل ریکگنیشن ایں آئی۔ آئی اسٹوڈنٹ کہ در کے آ پراؤڈ ایں ہر جاگہ کہ بھئی ما چہ در اتکگیں۔ جی۔ ہمے کہ ما گوشیں کلیم ایں، حمید ایں، مئے پیر محمد ترین صاحب ایں، ہاں۔ افزا ایں۔ دگہ باز شتا بلے اے کہ استیں اولی مردم ایں۔ جی۔ تو آودا کہ استیں ما یک کشن ڈپارٹمنٹ پچ کتگ، چونکہ ہما دورا ما ہم بورڈ ممبر اتوں گو۔ کاظم رضا صاحب کہ استیں بلاہیں وکیلے و لیفٹ ءِ بلاہیں مردمے۔ جی، جی۔ آئی جنکیں بیلا جمیل، ڈاکٹر بیلا جمیل، اے کہ استیں ایجوکیشنسٹ اے و ایجوکیشن ءِ سرا کار ایں۔ تو ایشاں میوزیکالوجی ءِ کہ استیں ڈپارٹمنٹ پچ کو۔ میوزیکالوجی۔ تو منی ذہن ءَ اتکے کہ مئے ہر وہد ءَ ناکو سبزل سامگی ءَ من ءَ گوشتگ کہ منی چک شاہ میر کہ استیں۔ جی، جی۔ ایشی ءَ دلچسپی ءَ شاہ میر ءِ جند ءَ باز مردم ءِ کرا گوشتگ۔ ہاں۔ تو آ زمانہ ءَ کمکے چو مئے گپ زورگ بو، آئی ءَ ایم اے کتگ ءَ بلوچی ءَ۔ ہاں۔ بلے ما ریکویسٹ کو ایشاں کہ استیں اگر کنسیڈر کو، آئی ٹیسٹ بو، ٹیسٹ، ہاں۔ پاس کو، آئی پد، جی، جی۔ داخلہ، آئی فیس مئے ادارہ داتا، آئی ءَ ما گوشت کہ تئی ٹوٹل خرچہ ما داں۔ جی، جی۔ دیاں تو کہ استیں ہمودا پدا جمیل کہ استیں، جمیل اکرم دوست ءِ برات ایں، ہمودا لیکچرار ایں۔ آئی ءَ سپورٹ کو۔ ہاں۔ یکے ایش ات۔ دومی اے تجابان ءِ بچکے کہ منا کلیم صاحب ءَ گوشت کہ واجہ آئی ءَ را کہ استیں ڈرامہ و ایشانی چیز باز شوق۔ تو دیم داتگ؟ آئی ءَ را من دیم دات۔ جی واجہ۔ آئی ءَ ہم ایڈمیشن کنائیں، آئی ءَ ہم فیس درست چیز میں ادارہ چیز کتا۔ و پدا ما چارے کہ بھئی آرٹسٹ ان چکاں اگاں میں فرض کن لوکویٹ سا پروگرام بھی، لاہور بھی، ما نہ لوٹائیں نا، آنی ہمیں فیس میس کہ استیں ہمیں حوالہ در کے۔ جی واجہ۔ منا زندگی توکا پرچا کہ منی چکا ہم منا گوشتگا، جی۔ کہ منی ہمراہ ہیں، شامیر نام تے۔ ہاں۔ آئی ءَ انٹرسٹ گوشتگا، منا بار بار کہ ابا ما کسے ایشی ٹیسٹا دیں گو۔ مگو تو کہ دیے گو۔ ہاں۔ ظاہر ہے آ کمزور ہیں، آ پاس بھی۔ او اولی دوئیں مردم۔ جی واجہ۔ یکے میوزک ءِ حوالہ، میوزیکالوجی ءَ گا، دومی آ کہ دلجان ءِ تجابان ءَ گا، آ کہ استیں فلم اینڈ ٹیلی ویژن ءِ کہ استیں حوالہ۔ ہاں۔ مرچی کہ مئے کرا دفتر ءَ کہ استیں داؤد ترین، آ دومی بیچ ءِ مردم۔ جی واجہ۔ بلے بدقسمتی ہر دکان یلہ دات۔ اچھا۔ اچھا، انچو کہ اشتہار اتکا کہ لبزانت و بباں یا ادیب و ایشی چہ علاوہ ساز و زیمر تعلق مردم و ایشانی یک رجسٹریشن ہے، آرٹسٹ، فنکار ایشانی بابتا۔ ای چونی رجسٹریشن ہے، ایشی بابت چیزی مارا گوشے۔ او شمئے ادارہ نیمگا اتکا یا کجام ادارہ نیمگا؟ مئے واجہ ادارہ نیمگا اتکا، مئے سیکرٹری صاحب اتکا، واجہ نور الحق بلوچ صاحب۔ جی، جی۔ تو مئے کوشش ہمیں بوتا کہ ما چونا ہے مئے کرا ہر کسی کہ کہے۔ جی۔ ای اشتہار ما داتا، اشتہار کمو کہ چو ما شتریں وڑیا ما کنگ لوٹا۔ بنیادی صورت میں کرے فارم عمرہ بوتا۔ جی۔ ہر کس کہ اتکا ایر ما داتا۔ و ہر آرٹسٹ یا کہ چا ما کارڈ لوٹتا کہ مارا آرٹسٹ ما کارڈ بدے۔ ہاں۔ جاگے سفر یا چیز یا کم از کم منا کسے سہولتی بدے۔ تو ما داتا۔ لیکن یہ اولی رندے کہ اشی توکا سجے شعبہ مردم اشتہار صورت ما ہمیں واسطہ داتا کہ بھئی نو دور بدلتا۔ ہاں۔ اور کنسپٹ آئی ایشیں، دیمترا اللہ بکن شر بی بی، یکی و انڈومنٹ فنڈ ما کہ استیں۔ ہمیں کوشش بوتا کہ گورنمنٹ کہ استیں ڈیولپ بکن۔ گوستگیں 2000، ڈاکٹر مالک صاحب دورہ بد آئی کہ استیں اپروول داتگا 3 کروڑ ہے۔ انو 60 لکھ میں، انو کہ وتی ہما ویلفیئر فنڈ ہے 60 لکھ ہے۔ جی، جی۔ ما کوشش کتگا آئی کہ استیں 3 کروڑ اپروول دا۔ جی۔ لیکن میں ہما کہ ہما وقت فائنانس سیکرٹری ہے، جی، جی۔ آئی کہ استیں ریجیکٹ کت نہ کو۔ جی، جی۔ دومی پدا ایش ات کہ ما کوشش کو کہ ہم ڈاکٹر صاحب دورہ، کہ انو سال نہ گوستگیں ساری 2014 و 15 مالی سال حوالہ گوشنتے۔ جی۔ آئی توکا ہمیشہ کہ ہر یک ایم پی اے ارا ما گو کہ بھائی تو زر بدے۔ جی، جی۔ ایشی واسطہ نہیں کہ مارا بدے، ایم پی اے ارا بدے تاکہ آ وتی علاقہ کلچر پروموشن واسطہ فرض کن ادارے کاراں یا گرانٹ بدن یا وت پروگرام بکن۔ جی، جی۔ تو آ ہم بوتگا تو آئی توکا بدقسمتی ہے، آ وڑا کہ ما لوٹے نہ بو۔ جی۔ اچھا، ما نہ زر مارا بدی کہ ما ہر جگہ شت نہ کنا، لیکن ہما ایم پی اے وتی علاقہ، جی۔ وتی مرضی، وتی خواہش ہے۔ چو گوں ادارہ بازیں نہ فرض بکن، ظہور شاہ ہاشمی اکیڈمی ما پروگرام کتگ گوں، گوادر آر سی ڈی سی کونسل ہے کہ ما بلوچی تعاون اکیڈمی کتگ۔ باز ہم کتگ۔ بلوچی اکیڈمی گوں ما پروگرام کتا، براہوئی اکیڈمی را ما گوشتا، پشتو اکیڈمی را ما آفر کتا۔ اے دگہ ہرچی کہ ادارہ اردو، مطلب ما کوشش کنا۔ ہاں۔ و تو یک شروع ہے یہ جستے کتگا کہ ایشی مستریں رول چی ہے کلچر کے ہستے دیما برگے۔ ہاں۔ آ ہمیشہ کہ تھرو کلچر، ہاں۔ کلچر ذریعہ تو ہر جگہ پترت کنے۔ جی، واجہ۔ ہر کسی لوگا پترت کنے۔ ہاں، کلچر پینٹنگ شکل، ہاں۔ کتابی شکل، ہاں۔ میوزک شکل۔ جی، واجہ۔ ہما ملکا تو پترت کنے کہ آ ملکا تو تئی ڈپلومیٹک ریلیشن نیست۔ بلے کلچر تھرو تو کیسے شت کنے۔ تو آئی امپورٹنٹ مستریں ہمیشہ۔ ہاں۔ تو لہذا ما اے کہ انو ایشی کوشش کنگا کہ یکی و ہمیشہ کہ بھئی رجسٹریشن بھی، ہاں۔ دومی میں پلان توکا ہمیشہ کہ وہدے رجسٹریشن بھی بگندے دیمتر یکے گپ زورگ بو جی، جی۔ کہ ہرچی میں گشندہ، سازندہ، آرٹسٹ، غریبی مردمانی بیماری صورت کم کہ کارڈ گورنمنٹ کے جوڑ بھی لازم تو شاید اسپتال یا اسٹیشن یا پولیس اسٹیشن یا یار کم کہ چو ریسپیکٹ برسی۔ جی، جی۔ اور دومی اگر ما کامیاب بوتا کہ چار کلدار گورنمنٹ دا ان بجٹ تنگ کہ ما صحیح نہ۔ وہ آئی فائدہ یہ بھی کہ ہمیشہ نہیں ویلفیئر واسطہ کہ استیں یک فنڈ جوڑ بھی ہے اور آن کہ استیں آئی ہما انٹرسٹ ہے۔ آن مطلب مالی مشکلی بھی، بیماری بھی، چیزی بھی، سلسلہ بھی، ما ہمیں کوشش ہیں۔ اچھا، کہ واجہ آرٹسٹ ڈے ہم دارگے روچ ہستیں۔ جی۔ شما اے حوالہ، شما چے انہیں پروگرام بوتا ہو، من خیال ہے، دارگا تے ای بابت۔ من خیال ہے زاہد جان، یہ گپ منشن کرنا لوشی تو کا پالیٹکس نہیں، پولیٹیکل گپ نہیں۔ جی۔ اے منگ لوٹی کہ ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ دور حکومت ءَ کہ استیں، اے درائیں چیز شروع بوتا۔ 3 سال ریگولر بوتا، مطلب اے سال ہم بوتا، گوستگیں سال، ساری سال، 3 سال تقریباً حساب کتا۔ منی خیال ءَ 300 ءِ اندازہ، بگندے 10 20 کم بھی بھی، 300 مردم ءَ را کہ استیں ریسپیکٹیبل طریقہ ءَ اوبلائج کنگ بوتا، مطلب آنا زروں دیگ بوتا۔ جی۔ ہمیں وڑا مطلب اے ریگولر نو یک فیچر جوڑ بوتا۔ جی۔ ہمیں وڑا میں کہ استیں کوشش ہمیشہ کہ فرض کنم ڈپارٹمنٹ ہے، یعنی کلچر ڈپارٹمنٹ ہے، آ کہ استیں کتابانی سر ایوارڈ دینا، آ ہوں تیار ہیں تقریباً منی خیال ءَ رمضان ءِ وجہ شاید آئی ءَ دارگ بوتگ، اگر رمضان ءَ پد کہ استیں آ ایوارڈ آ چلگا، آ ہم ایوب زمانہ شروع بوتگ۔ جی واجہ۔ آ ہم کوشش کتگ، واجہ ایوب بلوچ مئے کہ سیکرٹری بوتا، آئی ءَ را چلائینتا۔ ہمے وڑا یک کوشش ءِ نتیجہ ایکسلنٹ ایوارڈ کہ استیں، گورنر صاحب ہر سال مارچ ماہ میں شاعر و ادیب و اشانا کہ استیں لٹریچر مردماں، سے چار کہ استیں مردمانی نام ہم پر کہ ہمانا دیگا۔ تو یہ انٹرنیشنل پروگرام بوگ، نیشنل پروگرام بوگ، ایک مطلب یک بلاہیں یک چیزے۔ جی، جی۔ و من تو مستریں ہمیشہ گوشی کہ باید ہیں ای گورنمنٹ ہوں ہمیں چیزاں نا فالو بکن، مرچی ما کہ استیں ہمیں سمجھاں کہ گورنمنٹ تو ہما ہیں، ہاں۔ صرف وزیر اعلیٰ بدل بوگا، ہنی پالیسی باید ہیں بدل مبا۔ ہاں۔ او اسپیشلی فوکس بکنا۔ جی۔ اگر تو گوشے مانی تئی شناخت چے ہیں، ہاں۔ تئی شناخت کہ استیں صرف ترا کلچر، ہاں۔ ظاہر کن۔ تئی کہ استیں کلچر، تئی درست زندے تک مجنی چہ پیدا بوگا بگر تا مرگا کہ استیں نا، آئی درست سلسلہ گون تو گون انگو۔ ہاں۔ ہر حسابا۔ ہاں۔ تو لہذا اگر یک مردمے، یک قومے دیما روگ لوٹی، آئی زندگ بوگا دنیا ترا ہرچی تری بکن، تاراج تری بکن، بلے ایشی کہ اگر تی کلچر زندگی ترا ہچ نہ بی۔ جی۔ واجہ، تی لک منت کہ تو کلچر ءِ اہمیت و آئی ءِ مختلف پہناتانی بابت ءَ مئے چاروکاں سرپد کنگ ءِ کوشش کو و وتی ادارہ ءِ ہوں پرفارمنس و کردار ءِ بابت ءَ مئے ذہن ءَ بازیں جست بی کہ ما ترا جست بکنیں، بلے وہد مارا موہ نہ داں و مئے چاروکاں ہم آہانی ذہن ءَ ہم سوال بی، بلے کہ ترا گوشدار لوٹیں، بلے ایشی کہ وہد ءِ کمی سبب تو مطلب اے ادارہ مسلک کہ تی لک منت کہ ما ہم اے چیز مبارک ءَ محسوس کتا کہ تئی یک مزنیں شریں پرفارمنس، مطلب ثقافت ءِ حوالہ و تئی شخصیت ءَ چو زانگ بی کہ تئی ثقافت، تئی مزاج، تئی نفسیات، تئی سوچ فکر ءِ تہا ہم اے چیز ما گندگا اتکا۔ تو وت ایز اے ایکسپرٹ اے حوالہ تو چے گوشے بلوچستان کہ تہذیبانی سنگم ءِ و تاریخی حوالہ ہم ملائیں حیثیت داری، تہذیب ءِ حوالہ بچارے یا آرکیالوجی حوالہ چارگ بی، تو ایشانی نزارگ، دیما ہرگ اے ادارہ باز کم نہ، بلوچستان ءِ خاص کر کوہنیں تاریخی ثقافت ءَ یا تہذیب ءَ دیما آرگ ءِ واستہ کہ خوبصورتیں رچ کلچری علاقہ ءِ واہند اے بلوچستان، و ایشانی پدر کنگ ءَ ظاہر کنگ ءَ چنچو سوبمند بوتا ادارہ؟ ما ہمے سمجھی، مطلب چو ساری ءَ گوشت کہ ما ہچ سوبمندی تو نہیں، یہ تو صرف کسانے انچو یک کما مطلب گوشتن، لیکن ما یک کوشش کنگا مستریں بچہ کار اش کہ ہر صوبہ، ہر ملک اولی پر کہ استیں وتی دود ربیدگ کہ استیں کلچر میپنگ گوشن۔ جی، جی۔ آ کہ استیں کلچر میپنگ کن کہ بھئی تئی زبان، تئی قصہ، صفت، آیات، لیب، گوازی، ورگ، پوشاک، ہر چی کہ ہستا۔ ہاں۔ پلس تئی ہما جاگہ کہ آ کہ استیں تاریخی جاگہ، یعنی کوہنیں کلاتاں، کوہنیں قبرستاناں، جی، جی۔ ایشانی کہ استیں چارگ و اے پوائنٹ آؤٹ کنگ کہ اے درستیں چیز مئے صوبہ کجا کجا ہستاں۔ ہاں۔ و پدا آنی پہازگ و پدا مخلوقات را کنونس کنگ و گوشگ و پیش دارگ و آہانی سرا سیمینار، ورکشاپ و ہمے وڑیں چیز کنگ، ہاں۔ آہانی ڈاکومنٹری جوڑ کنگ و دگہ ملکاں و دگہ جاگہاں مخلوقات را شون دیگ کہ بھئی بلوچستان ءِ کہ استیں کلچر ہیریٹیج ایش۔ ہاں۔ تو اے لحاظا ما یونیسکو ءَ گوں کوشش کتگ، یا برے ما کہ است 3 روز ءَ ورکشاپ ہم کتگ، ہمے انٹینجبل کلچر، ہمے کہ فوکلور گوشنت۔ ہاں۔ آئی سرا ہرچی کہ میں، مطلب، انچو کہ ما تو گپاں، ایشانی ورگ ءِ، لیب ءِ، ہاں۔ آنی کہ است دیم ءَ برگ و پہازگ ءِ کہ بعد ٹریننگ بوتگ۔ دگہ یک ما سیمینار کتگ یونیسکو تا ٹینجیبل ثقافت نہیں۔ جی، انٹینجیبل۔ انٹینجیبل۔ جی، انٹینجیبل ما کتگ، پرچہ انٹینجیبل گوما ریلیٹڈ ہیں اور ٹینجیبل کہ است میں میوزیم و آرکیالوجی ڈپارٹمنٹ ہے۔ تو یہ لہذا مطلب یک کوشش میں جاری ہیں، لیکن ما ہمیں گوشی کہ بلوچستان ءِ انچو کہ ثقافتانی دنیا ءِ کہ استیں، ما گوشاں ثقافت ءِ امام ہے۔ ہاں۔ و مئے بدقسمتی ہے کہ مارا میوزیم ہی نیست۔ نیست، ہاں۔ ما مہرگڑھ ءِ سرا فخر کناں، ہاں۔ لیکن مہرگڑھ ءِ کہ استیں چیز یا کیچا چہ درتکگیں چیز یا نالا چہ درتکگیں چیز یا دگہ جاگہ چہ درتکگیں چیز محفوظ نہ۔ آ محفوظ نہ، یا چیزے کراچی ءَ کپتا چیزے، یہ بلائیں بدقسمتی۔ ہاں۔ اور ما ظاہر جان ہمیں سمجھی کہ منی خیال ہے کہ مئے صوبہ ءِ بدقسمتی ہیں کہ ایشانی نظارگ و ایشانی ای وڑیں چیزانی ادارہ سازی، ای ظاہر کنگ کہ است، ای بلائیں چیزے۔ جی، جی۔ پرچہ کہ تو ڈنا ہر کسا را گپے جنے، اوشی مہرگڑھ کہ تو اوشی مہرگڑھ، مہرگڑھ کنے، ہاں۔ گڑا مہرگڑھ یک میوزیم کجا ہیں، آئی چیز کجا ہے؟ ہاں۔ تو ای بلائیں سوال ہیں۔ ہاں۔ اور ایشی ما ہمیں سمجھی کہ مئے ایک انونی نا شروع اچے۔ ہاں۔ ای وڑیں چیزانی کہ استیں مئے مخلوقات تنگی شعوری صورت ما کہ مئے نمائندہ ہاں۔ ہاں۔ یکی کپے بگندے اتکا ہانا یہ بوتا، لیکن ادروائز آنا یہ وڑیں چیزانی توکا دلچسپی نہیں۔ ہاں۔ و برے برے ما یہ محسوس کریں کہ بلوچستان ءِ دود ربیدگا را، آئی زبان را پشتا برگ ءِ کوشش بوگا۔ بوگا۔ ہاں۔ انچو کہ واجہ تئی ادارہ توکا تو کہ ٹینجیبل ثقافت دا، بلے انٹینجیبل ثقافت ءِ محفوظ کنگ واسطہ کتابی شکل ءَ ما چیزاں نظارہ، قصہ بواں، بتل بواں، یا ایدگہ کلچر، ایدگہ تک و پہنات بواں، یا لبزانک بی، آہاں نظارہ۔ انچو کہ شمئے ادارہ آرکیالوجی حوالہ ہوں یک کتابے چاپ کتا، منی اللہ، اور دومی ایشی کہ یک کتابے من دیما ہیں، ثقافت و ادب وادی بولان میں۔ اگاں کیمرہ چارگ بی، اے ادارہ، شمئے ادارہ تئی سرپرستی ءَ اے کتاب چاپ بوتا، و اے کتاب ءِ مستریں خوبی ایشی کہ ادا براہوئی کلچر بی، براہوئی زبان بی، پشتو کلچر، پشتو زبان بی، و بلوچی کلچر و بلوچی زبان بی، و فارسی ہم آئی ءِ مضمون ماناں گوں۔ اے ہما پٹ و پولکاران واسطہ یک بنیادی کتابے کہ کتاب ءِ مستریں خوبی ہمشیں کہ بلوچستان ءِ اے دراہیں زبان و کلچر و لبزانک پہ آہانی بابت۔ اے کتاب بابت، مطلب شما چاپ کو، ایشی بابت چیزے تو ایشی اش ات کہ ما ہمے کہ انٹینجیبل کلچر سرا کہ ورکشاپ کنگ ءِ پروگرام کتگ۔ جی واجہ۔ تو منی ذہن ءَ اتک کہ اے کتاب منا کہ استیں، یکے غوث بخش صابر صاحب، خدا آئی ءَ ببخشے، مئے بلوچی زبان ءِ بلاہیں نبشتہ کارے۔ ہاں۔ و دومی عین سلام صاحب کہ مئے ادارہ ءِ یک بلاہیں نامے، شخصی و بلوچستان ءِ یک بلاہیں نامے۔ و شاعرے۔ شاعرے۔ تو آئی ءَ منا اے کتاب داتگ، تو منی ذہن ءَ ہمے ات کہ انٹینجیبل کلچر ہمے کہ ما ورکشاپ ءَ مردمان لوٹائینگا۔ جی واجہ۔ تو آ سرپد بہ بنت چی ہیں۔ ہاں۔ تو لہذا اے کہ اسے ری پرنٹ کتگ، اے 66 ءَ غالباً چاپ بوتگ۔ اور ملک رمضان صاحب ہیں، اور واجہ کرد صاحب ہیں۔ ہاں۔ چیزی کہ استیں بلوچی زبان، ہاں۔ چیزی کہ استیں بلوچی ثقافت، ہاں۔ ہمے وڑا چیزی مٹھا خان مری ہے، ملک محمد عبدالرحمن کرد، نور محمد پروانہ، پروانہ۔ پروفیسر انعام اللہ کرد۔ اے مطلب ہے کہ اے اچھی بنیادی کار ہے۔ ہاں۔ تو ایشی ءَ چہ اے کہ ما ہمے کہ ورکشاپ ءِ دوران ءَ مردمان ءَ کہ سمجھائینگ کہ بھی انٹینجیبل چی تو ما گو ایشی ءَ بوان۔ ہاں۔ اے ٹوٹل کہ اسے تی انٹینجیبل کلچر۔ ہاں۔ تو ما ہمے سمجھیں کہ مئے ادارہ یک کسانیں اگر کنٹریبیوشن ہست ہے۔ ہاں۔ تو ایشی ءَ ما چاپ کو، پدا منا یاد ہے کہ جی واجہ۔ بلوچستان اسٹڈی سینٹر ءِ واجہ ڈاکٹر شاہوانی صاحب ءَ کہ استے منا گو واجہ تو مارا اے کتاب ءَ بدے، ما وتی اسٹوڈنٹاں دیاں۔ جی واجہ۔ تو ہرچی کہ مئے دستا بوتا ما مخلوقات ءَ داتا۔ جی۔ تاکہ اے پرچا اگر ری پرنٹ بوگ ءِ فائدہ ایش ہاں۔ کہ بھائی یک قسم پدا بزاں ڈاکومنٹ بو۔ جی واجہ۔ تو مارا اصلا مستریں چیز ایش کہ چیزاں ڈاکومنٹ کنگ۔ بس کہ مہرگڑھ تر سرا تنگتی چوشیں ڈاکومنٹ سے مئے کرنے۔ ہاں۔ البتہ سندھ والا آئی ہما کہ ریسرچ پیپر بوتا ہے، ریسرچ کار بوتا۔ جی واجہ۔ آئی سرا کہ استے یا برے یک ہما ڈیٹیل یک کتاب یا شکل چاپ بوتا، ریسرچ حوالہ کہ چیزاں ریسرچ کار۔ دومی ایش کہ ایوب بلوچ دورا۔ جی واجہ۔ ایوب صاحب کہ مئے سیکرٹری بوتا، آئی کہ استے یا برے ہما کہ مہرگڑھ ءِ بنگیج کنوکیں آئی سرکار ءَ کتگ فرانس ءَ، مسٹر نام منی ذہن ءَ نہ، مطلب ڈیری ءَ کہ آئی لوگ ءَ۔ تو ادا سیمینار ءَ کتگ ات انٹرنیشنل، آہاں لوٹائینتگ ات۔ گوشگ ءِ مطلب ایش کہ لہتیں چیزاں مئے مخلوقات ثقافت ءَ را صرف ہمے سمجھی کہ بھئی میوزک ءِ پروگرام ءَ بو یا چاپ ءِ پروگرام ءَ۔ ہاں۔ بنیادی صورت ءَ اے وڑ نہیں۔ بگندے شاید یک اسٹیج ءَ وہدی شروع ما ہم سمجھتا۔ ہاں۔ نوں ما سمجھی کہ بجا تئی ثقافت ءِ مستریں چیز ہمیش کہ تو آئی ءَ را ڈاکومنٹ بکن، لٹریچر ءِ توکا بہ آئی ءَ را ڈاکومنٹ بکن، نظر۔ ہاں۔ آئی ءَ را دنیا پیش دارگ ءِ واسطہ آئی ءَ را کہ استیں ڈاکومنٹری جوڑ بکن، پیش بدار۔ وتی ادارہ جوڑ بکن، فرض کن ادارہ تئی ضروری ہے۔ مطلب ما یک آئیڈیا ہر وہدا داتا۔ فرض کن منا یاد ہے ما شتگ اتاں سندھالوجی ءَ۔ جی واجہ۔ تو ہمیں پروفیسر ولیریا ءِ ہمراہی ءَ ما شتگ اتاں وزٹ آف the Sindh یونیورسٹی جامشورو ءِ یک ادارے سندھالوجی۔ ہاں۔ تو آ ودا سجیں کہ استیں مختلف ہرچی کہ قوم ءَ مخلوقات ہیں، یعنی کلچر ءَ را، ہاں۔ آ کہ استیں اسکلپچر ءِ شکل ءَ یا ہما وڑا مجسمہ و ایدگہ چیز جوڑ کتگ انت تو آ پیش داشتگ انت۔ تو ما ادا اتکا منی ذہن ءَ ولیج میوزیم ات۔ جی واجہ۔ ولیج میوزیم کانسپٹ ہمیش کہ بلوچستان انچو مزن ہے ہاں۔ کہ فرض کن ما وت تنگتی بازیں علاقہ نشتگ۔ و بازیں چیزاں سرپد نہیں۔ سرپد نہ۔ تو لہذا منی ذہن ءَ ہمیش کہ یک انچیں جاگہے ہے کہ ما فرض کن چہ گوادر ءَ و جیونی ءَ بگر درستیں ڈسٹرکٹ ءَ تا ژوب ءَ۔ ہاں۔ آنی کہ استیں ہما ڈائیگرام جوڑ بکناں۔ تاکہ ما آہاں پیش بداریں کہ واجہ اے ژوب ہیں، ژوب ءِ ورگ ایشاں اور ژوب ءِ مردمانی پچ و گد ایشاں۔ ہاں۔ ہمیں وڑا سجے صوبہ ءَ تو انٹر کہ بے یا وزٹ یا تو سجے صوبہ ءَ وزٹ کنے۔ جی، جی۔ کہ آئی شخصیت، آئی توکا کلچر چیز چی ہیں، آئی توکا میوزیم، یعنی آرکیالوجی سائٹ چی ہیں، آئی توکا میوزک چی ہیں، آئی توکا دوچ چی ہیں، آئی توکا سنگنگ چی ہیں، آئی فوک ڈانسز چی ہیں، آئی ڈریس چی ہیں۔ تو یہ انگا منی ذہن ءَ است۔ ہاں۔ واب بگندے یار چہ پورا من نہ کہ دگرے کن۔ لازم۔ پلیں چاروکاں، انچو کہ واجہ عبداللہ صاحب، ڈائریکٹر کلچر گپا ایں، مجلس کنگا ایں، ثقافت ءِ اہمیت و یک قسم ءِ ٹینجیبل و انٹینجیبل ثقافت، کہ بلوچستان رچ کلچر ءِ واہندیں علاقہ ءِ ہنکینے کہ ادا ہر وڑیں کلچر ءِ ہستاں، ایشانی نزآرگ، محفوظ کنگ، مطلب ٹینجیبل ثقافت ءَ تو میوزیم ءِ شکل ءَ آئی ءَ نزکارے، آئی ءَ چیزاں تو ایر کنے، محفوظ کنے، پریزرو کنے، ہمے وڑا انٹینجیبل ثقافت ءَ تو کتابی شکل ءَ کہ تئی دود باں، تئی رسم باں، تئی روایت باں، تو آہاں کتابی شکل ءَ چاپ کنگ ءِ مقصد ہمیش انت کہ آ محفوظ باں و ہر مردم اشاں سرپد بی۔ انچو کہ واجہ تو گپا ئے، ملکی و درملکی فنکشن ءِ بابت ءَ تئی ادارہ ءِ نیمگ ءَ چشیں چیزے بوتا، تو وت وزٹ کتا، اگاں ادارہ ءِ نیمگ ءَ ترا دعوت دیگ بوتا یا تئی وتی ادارہ ءَ چیزے کتا، اے حوالہ؟ عطا شاد صاحب، ڈائریکٹر بوتا، دو چیز بوتگ، یک تو گوشت کنے کہ 10 سال ءَ۔ پرچہ اے مئی 72 ءَ جوڑ بوتا۔ جی واجہ۔ تو عطا شاد، 9 ماہ پد عطا شاد صاحب اتکا۔ آ وہدی انچو تو گوشت کنے کہ بلوچانی وڑا یا مالدارانی کہ بری یا جاگے، بری جاگے۔ جی واجہ۔ تو آرٹس کونسل ءِ اولی کہ استیں، کبیر بلڈنگ ءَ یک جاگے بوتگ۔ پدا چرائی رند کہ استیں، حاجی فتح خان مارکیٹ ءِ سرا یہ کہ استیں دفتر ءِ ٹیم ءَ کہ من جوائن کتا۔ جی۔ چرائی گڈ گڑا بلوچستان لائبریری ءَ کہ استیں، چونکہ اے ادارہ ہما ٹیم ءَ ایجوکیشن ءِ انڈر ءَ بوتگ، آرٹس کونسل بوتگ، گرانٹ ءِ سرا۔ جی واجہ۔ تو آئی ءِ انڈر ءَ گڑا پدا مارا کہ استیں بلوچستان لائبریری ءَ جاگہ اش داتا۔ ہاں۔ چرائی گڈ کہ استیں نوں ما وتی اسپینی روڈ ءَ، ہاں۔ کلچر کمپلیکس، نوری نصیر خان کلچر کمپلیکس۔ ہاں۔ آئی ءِ توکا بلے تنگی تے ہما آڈیٹوریم کہ استیں آ تیار نہ ایں۔ جی۔ تو اے وڑا اے ادارہ ہم انچو، ہاں۔ ہما پہوالانی وڑا بری جاگہ، بری جاگہ۔ انچو کہ واجہ ملت مردم اے مراگش ءَ چارگا ہن، وہاں سرپدی دیگ ءِ ہاترا کہ اے ادارہ ہم صورت اش کہ کلچر ءِ پروموشن و آئی ءِ ذمہ واری استاں، بلے تو وت بگوش اے پوریں ادارہ ءِ ذمہ واری چیاں و آ چے وڑیں گامگیج چست کاں و آئی ءَ چے وڑیں گامگیج چست کتا؟ آئی اول اش کہ آئی ذمہ داریاں بگوش کہ چی چیاں؟ آئی ءِ مستریں ذمہ داری و ادء صوبہ ءِ دود و ربیدگ، آئی ءِ زبان، آئی ءِ کہ استیں چنگ و یک جاگہ کنگ، ہرچی کہ آئی ءِ دیم ءَ برگ، ہاں۔ مطلب، ڈرامہ ءِ شکل ءِ صورت ءَ دگہ حوالہ ہاں، سیمینار کنگ، جی۔ ما وتی کہ استیں مال مڈیانی سنبھالگ، جی۔ گشندہ و سازندہ و دانشوران کہ استیں دیم ءَ برگ کہ دگہ، ہاں۔ ملک ءَ گوں ہمگرنچ بہ باں۔ ہاں۔ مستریں آئی ءِ اوورآل کہ تو گوشت کنے و ہمیش انت۔ ہاں۔ لیکن ایشی ءِ بنیادی و بدقسمتی ایش انت کہ ما تنگی تی ہمے سمجھیں کہ ما انچو سال گوازیں، لیکن آ کار کہ مارا کنگ لوٹاں ما کت نہ کتگ۔ ہاں۔ انچو کہ واجہ تو اے ادارہ کہ ہمگرنچ بوتے دراجیں مدتے ءَ، ما ترا جست کن لوٹیں کہ تئی زمانگ ءَ یا تئی دور ءَ تو چے وڑیں گامگیج چست کتا، چے وڑیں مراگش کتا، اگاں تو مارا بندات ءَ بگر تا آخر ءَ اہمیں پروگرام، اہمیں مراگش، انچو کہ ما بازیں مراگشاں تئی وت دیستا کہ تو مزن نامیں شاعر بہ باں کہ آہانی زند و ازم بہ باں، یا آہانی سرا، یا مئے رودرتکی بلوچستان بہ باں، یا روبرکت بلوچستان بہ باں، شاعر بہ باں، یا گشندہ بہ باں، یا سازگر بہ باں، ما مختلف پروگرام دیستا کہ ایشانی ہما پروگرام مراگش باں۔ تو وتی دورہ اہم ترین پروگرامانی بابت چیزے مارا واجہ، منی دورہ اے بوتا کہ ایشی کہ تو من جست کو کہ مقصد ایشی، یک کہ مقصد وہ ہمیش کہ من گوشت، یک کہ ہمیش کہ آئیے ٹریننگ دیگ مردمانا، کلچر ءِ حوالہ ءَ، مختلف شعبہ، فوٹوگرافی ہیں، پینٹنگ ہیں، مجسمہ سازی ہیں، فلم ءِ حوالہ ءَ، دستکاری ءِ حوالہ ءَ، اے انچیں چیزاں کہ ہمے وڑیں مردمانا دیما برگ وہاں ٹریننگ دے۔ دومی کہ اسے گورنمنٹ ءِ فنکشن کنگ۔ ہاں۔ یعنی گورنمنٹ ءِ فنکشن انت تو کہ انٹرنیشنل ہوں کہتے ہیں، نیشنل ہوں کہتے ہیں، صوبائی سطح کا۔ پرچہ کہ ما ڈاکٹر عبدالمالک بلوچ کہ وزیر اعلیٰ آئی دورہ، ہاں۔ میر گل خان نصیر ءِ کہ اسے کہ مئے بلائیں مستریں شاعر بلوچی ءِ، ہاں۔ آیا اولی بزاں بنیاد ءِ کنوکیں مئے کلچر ءِ، دود ربیدگ ءِ ادارہ ءِ، تو آئی ءِ سال روچ ما داشت، 100 سال کہ پورا بوتگ آئی ءِ، ہاں۔ انٹرنیشنل کانفرنس ءِ کہ منی خیال ءَ بلوچستان ءِ آرگنائز تریں و شرتریں و سنگین تریں کہ استیں انٹرنیشنل کانفرنس بوتا۔ من ءَ پاریگیں سال ءَ بوتگ، بے حال۔ جی نا، اے کہ استیں 2014 بوتا۔ 14۔ جی ہو۔ و ہمے وڑا آئی ءِ پروگرامانی، سال ءِ پروگرامانی حوالہ ما شمئے بلوچی ڈپارٹمنٹ ءَ گوں، ہاں۔ ہمکاری کتگ و وتی شاعر مشاعرہ ہم کتگ، ہاں۔ مختلف پروگرام کتگ، لیکن ما ہمے واسطہ اے ذکر کو کہ اے منی دور ءِ، ہاں۔ یعنی اولی انٹرنیشنل کانفرنس ہے کہ ما آرگنائز کتگ۔ ہاں۔ دومی ایش کہ منی دور ءَ ما صرف، یعنی تھرو آؤٹ، بدقسمتی ہے کہ باید ہر وہد ءَ مئے بلوچ گشندہ سازندہ یا بلوچستان ءِ گشندہ و، ہاں۔ سازندہ، جی، جی۔ کہ آ کجام زبان ءَ بہ بنت، ظاہر ہے ادارہ درستانی۔ درستانی۔ آہاں ما ڈنا دیم بھی دیاں، دری ملکاں برواں، لیکن ما اے چیزا صرف یک رندے کمکے کامیاب بوتگوں کہ مئے ناکو عمر ہستیں سروزی، آئی چوکیں فدا، ہاں۔ آ کہ ہستیں یک رندے آسٹریلیا ما دیم داتا۔ ہاں۔ تو ما ہمے واسطہ گوشیں کہ ہمے مقصد کہ جوڑ بوتا تو ما انگا مطمئن ہوں کہ ما ہچ نہ کتا۔ باید ہمیش کہ مئے سازندہ، گوشندہ، زانتکار، لٹریچر مردم، اے درست کہ است مخلوقات، اے کش و گرے ہما ملک کے گوما مئے مخلوقات ہمودا نشتہ، مثلا ایران نشتگا، بلوچانی یک مزنیں بہرے، افغانستان ہیں، بحرین ہیں، مسقط ہیں، یو اے ای ہیں، اے انچیں ملکاں کہ اودا مئے وتی مخلوقات نشتہ۔ لیکن سرکاری صورت ءَ ہچبر ما، اے مارا موقع نہ رستا کہ ما وتی مردمانا دیم بدیم۔ جی۔ انچو کہ واجہ، ثقافت ڈائریکٹریٹ ہیں، شروعات ءَ سیمی گورنمنٹ بوتا، پدا مرچاں ریگولر بوتا، باقاعدہ یک ڈائریکٹریٹ شکل جوڑ بوتا۔ ثقافت علاقہ ءِ یا ہند ءِ یا راجانی پجار و آہانی تہذیب و آہانی ثقافتاں پدر کنگ ءِ یک مانزمانی، مطلب مراگش کنگ و آہانی حوالہ پروگرام کنگ و ملائیں ملائیں مردماں لوٹائینگ۔ شما چے گوشے کہ اے بلوچستان سطح ءَ، انچو کہ ہر علاقہ دمگ ءَ ہم بازیں کلچرل سینٹر بھی، کلچرل ادارہ بھی، آڈیٹوریم بھی، اودا پینٹنگ میوزیم، اے وڑیں چیز بھی۔ تو اے بلوچستان سطح تو چیزے مارا گوشت کنے کہ اے وڑیں، کوئٹہ چے شمئے اسپنی روڈ چے علاوہ دگہ کجا بلوچستان ءَ چیزے است؟ باز شریں گپے تو جا، منا یاد ہے کہ ما کہ اولی پر کہ نوک بزاں ما لگتے تو مئے وزیر اعلیٰ بلوچستان جام غلام قادر صاحب کہ استیں وزیر اعلیٰ ہے۔ تو اولی نمائش کہ بوتگا چائنا چے اتکگا، دستکاری نمائش ہے۔ تو مئے کسے کسانی کہ ہما کاریڈور یہ توکا ما ہمیشی را کتگا۔ تو ما پدا کوشش کو جام صاحب ءَ کنونس کو کہ واجہ چین کہ استیں آبادی ءِ دنیا ءِ توکا مستریں آبادی ءِ لحاظ ءَ ملک ہیں، بلوچستان پاکستان ءِ توکا صوبہ، صوبانی تہا رقبہ ءِ لحاظ ءَ مستریں صوبہ ہیں۔ و چین ءَ تو ادا اے جاگہ بند کتا، تو مارا آرٹ گیلری جوڑ کن بدے۔ گڑا اے شاباش ہیں، آرٹ گیلری اعلان کو، تو ہمیں آرٹ گیلری کہ مرچی جناح روڈ ہیں، نواب اکبر خان بگٹی ءَ ایشی کہ استیں اوپننگ کتگا۔ و آئی ءَ پدا اعلان کو کہ ما شمارا کہ استیں کلچر کمپلیکس جوڑ کن دیں کہ آئی توکا سجیں اکیڈمیز بہ باں، ٹورزم دفتر بہ بی، میوزیم بہ بی، اور شمئے ادارہ بہ بی۔ آئی دورہ کوشش بوتگا کہ ایک مئے بوائز اسکاؤٹ ہیں، ہمیشی جاگہ کہ استیں ما بگرا کار بہ، لیکن بازیں اڑ و جنجال دیما اتکنت، چونکہ ما وتی ایکسپیرینس ءَ گوشیں کہ ادا کس اے معاملات سپورٹ نہ کن۔ جی، جی۔ تو دومی کہ استیں ما پدا یک کوشش کتگ جسٹس مینگل صاحب کہ گورنر ءَ دگہ آرٹ گیلری ما جوڑ کناں کوئٹہ، کہ پرماننٹ آرٹ گیلری بھی آئی توکا کہ استیں ما پینٹنگ و آرٹ اینڈ کرافٹ ہرچی کہ ایگزیبیشن میں کہ استیں بلوچستان ہرچی کہ جوڑ بھی آمانا، تاکہ گیسٹ کہ مردم کہ وزٹ بکن۔ دومی پدا اے دوران کہ مئے ادارہ چلے تو اے ادارہ بدقسمتی اے بوتا کہ ہنچو جاگہ ہی نہ بوتا ہمیں وڑا۔ برے ایجوکیشن ءِ دست انڈر بوتا، برے انفارمیشن ءِ گا، برے اسپورٹس ءِ گا، برے سوشل ویلفیئر ءِ گا۔ تو 2004 ءَ کہ استیں نو یک ڈپارٹمنٹ گورنمنٹ ءَ جوڑ کو، ثقافت و کلچر، ٹورزم، آرکائیو۔ نو گڑا کمو کہ مئے ہما کہ پلان اتاں یا پی ایس ڈی پی ءَ چیزے ما دیم the consider king بوتا۔ تو ہمیں وڑا نوری نصیر خان کوئٹہ 2004 ءَ آئی کہ استیں بنیاد شروع بو کار۔ اور گوادر ءَ کہ استیں مئے کلچر سینٹر ما گو کہ آئی نام تجویز کتا، دو سے جاگہ ما ہمیں گوشتا اور اکثر گوشتا گورنمنٹ ءَ ہم ادارہ نا کہ آئی نام سید ظہور شاہ ہاشمی ءِ نام ءَ کنگ بی۔ دگہ یک ادارہ کہ استیں مئے انو جوڑ بوگا ہیں تربت ءَ کیچ ءَ، کیچ کلچر سینٹر کہ آئی حوالہ ما 1994 ءَ کہ استیں واجہ بشیر احمد بلوچ کہ ریڈیو پاکستان ءَ آ ٹائم ءَ ڈائریکٹر پروگرام ءَ، تو آئی ءَ گوشتگ کہ شما سیمینار بکنے، ما، مئے ادارہ ءَ، مئے وزیر کہ استیں واجہ اکرم دشتی ءَ۔ تو یک پروگرامے کہ ما کو ہمودا ہمیں زمین کہ استیں، و کیچ ءِ نام ہم ہمیں قراردادانی توکا مٹ بو، اول تربت ءِ ڈسٹرکٹ بو، عطا شاد ءِ نام ءَ ڈگری کالج بو، دگہ بازیں چیز بوتن، تو یک قراردادے توکا ہمیشہ کہ کلچر سینٹر جوڑ بی۔ و آئی یک اے قرارداد ءِ علاوہ ہم کمشنر بوتگ ءَ، اودا مردم باید منشن بکن۔ حفیظ الرحمن صاحب مرچاں من نزانی کجا ہیں، آئی ہم لیٹرے لکھتگ ءَ۔ تو پروفیسر ولیریا ازی لہتے کہ استیں اٹلی ءِ مردم بوتگ ءَ، آہاں اودا کار کتا، آہاں ہمیں محسوس کتا کہ کیچ ثقافتی صورت ءَ باز دیما ہیں، تو آئی کہ استیں سر کار کنگ لوٹی و دیما برگ لوٹی۔ تو لہذا مطلب انو کہ مئے ہما چلگا ہیں، یکے کہ استیں گوادر ءِ گیں، تئی کمپلیٹ نہیں، تربت ءِ گیں، تربت ءَ کہ استیں مئے ایکٹیویٹیز ہم بوگا، تربت ءَ گوستگیں سال ءَ ما، ہمیں سال ءَ بلکہ مارچ ءَ کہ استیں ما گوں کیچ یونیورسٹی ءَ، تربت یونیورسٹی بلوچی ڈپارٹمنٹ ءَ گوں کیچ ءِ حوالہ ءَ کہ استیں یک سیمینار، دو روچ ءِ سیمینار کتگا و باز شر بوتگا۔ تو ہمیں وڑا مئے اے کوشش ہے کہ بگندے منی گپاں مردمے بسمجھی، باز رندا مردم فیل کنن کہ یار وتی علاقہ شمئے ادارہ جوڑ ہے۔ تو اے دگہ صوبہ گناہ چے ہیں۔ ما ہمیں گوشگ لوٹیں وتی اشکنوکاں کہ ما ہر سال کہ وہدے پی ایس ڈی پی جوڑ کر دیم داتا، تو ما ڈویژنل لیول ءَ درستانی نام داتا۔ اے سال ہم ما دیم داتا، مطلب خضدار، ہاں۔ لورلائی، نصیر آباد، سبی آلریڈی درست دمگا۔ ہاں۔ لیکن دلچسپی ءِ گپ ظاہر ہے، یک علاقہ یہ کہ استیں ہما مردم یا یہ ایم پی اے یا یہ نمائندہ آ دلچسپی زرتا، اے مئے وتی کوشش بوتا و ایوب بلوچ ءَ را کریڈٹ روتے کہ آ ٹائم ءَ منی سیکرٹری بوتا، اے درستیں چیز ہمائی ءَ منا، ہاں۔ مطلب کہ سپورٹ کتا، بلائیں کارے کتا۔ ہاں۔ تو اے مئے بزاں ادارہ سازی تو گوشت کنے۔ ہاں۔ اور ان فیوچر ظاہر ہے کہ ما گوشاں۔ ہاں۔ ان ما یک دگہ تجویز داتا، آ دگہ ڈویژنانی علاوہ یک کالج آف آرٹس اینڈ کرافٹس۔ ہاں۔ ما گوشتا باید گوادر کہ استیں جوڑ بی۔ پرچہ گوادر مزنیں شہرے جوڑ بوگا۔ ہاں۔ آئی توکا مئے ہرچی کہ دستکاری ہیں، ہرچی کہ چیز گار بوگا، مطلب دار تراشی ہیں، سہرے جنگ ہیں، ہاں۔ تحت زیورانی، گدوچی ہیں، دگہ ہرچی کہ ثبت و ہرچ عملی کہ دستی بی، ہاں۔ دستکاری پیشہ بوتا۔ جی، جی۔ جلیں تو قالین ہیں تو یا ٹپر ہیں، ہمانی پدا کہ استیں مردمانا باید ما ہاں۔ ٹریننگ بدیں، پرچہ بعض چیز اشانی مرچی باندا پدا ضرورت ہے۔ ہاں۔ تو یکی دومی ایش کہ فائن آرٹس ءِ حوالہ، ویژول آرٹس ءِ کہ استیں پینٹنگ ہے، اسکلپچر ہیں، مینیچر ہیں، کیلیگرافی ہیں، ہمیں وڑیں چیزی ما گوشتگ کہ باید ہم یہ ادارہ کہ جوڑ بی تو آئی کہ استیں ٹریننگ بی، مطلب مختلف شعبانی۔ ہاں۔ فرض کن فلم میکنگ چنن توکا استیں کہ باید ما ٹریننگ بدیں۔ ہاں۔ تو تنگتی من نہ داتا، لیکن آ دگہ فوٹوگرافی ہیں۔ جی، جی۔ ہمیں وڑا مئے مستریں شعبہ کہ مضبوط تر بوتا آ کہ استیں فائن آرٹس شعبہ۔